نئیں رکیا، میں چا تے ٹریا ریہاں، میں قبر اچ لٹائی ہے، سینے تے وزنی پتھر رکھیا، میں پتھر رکھݨے شروع کیتن، دھی رووݨا شروع کیتا ہے، اس ہتھ جوڑݨے شروع کیتن، اس منتاں شروع کیتیاں۔ میں سݨدا ریہاں، مینوں رحم نئیں آیا۔ جیلے قبر بند ہو ڳئی، جتنی دیر او روندی رہی، میں قبر تے ٻیٹھا ریہاں۔ ڳل سݨا، جے روندا نئیں، میرے پاروں نئیں روندا۔ رسول نوں قصہ پیا سݨائیندا ہے۔ اکھیں وسدیاں پئین۔ روندی رہی ہے، میں قبر تے ٻیٹھا ریہاں، جیلے آواز بند ہو ڳئی، اس ویلے میں تھوڑی دیر انتظار کرݨ توں بعد سݙ مارے۔ جے جیندی ہے تاں ٻولیسی، جیلے دھی دا آواز نئیں آیا، میں سمجھ ڳیا مر ڳئی ہے۔ اے دھیاں ڳل سݨن، پیو تاں تہاݙے منہ در ویندن۔ توں پنجویں سال اچ قدم رکھنی، بیوی مرد تیرا داج بݨاوݨا شروع کریندن۔ کہیں راتی آکھے میری طبیعت خراب ہے، نندر نئیں آندی، ویکھے نہ پیو سمسی نہ ماء سمسی۔ اوہی زمانہ ہئی، پیو دفنا کے نبی نوں قصہ ٻیٹھا سݨائیندا ہے۔ تے جیلے مڑ کے ݙٹھس، پیغمبر دی اکھی دا پاݨی داڑھی چوں قطرے بݨ کے پیا ڈھاندا ہئی۔ پیغمبر فرمایا، صحابی قصہ وت سݨا۔ اے ڳل تاں سݨ لو، کہ زمانہ جاہلیت دے دور تے روندے ہو؟ رسول دی اکھیں وس پئیاں، فرمایا، میں نہ روواں تاں تیرے نال ظلم وچ شریک ہونا۔ میرا رووݨا گواہی ݙے رہیا ہے، اس بے جرم دفن ہووݨ آلی دے میں نال ہاں۔ میں اوہدی مدد اچ ہاں۔ اوئے زمانہ جاہلیت دی ٻچی تے رسول رو کے آہدا، میں اس مظلومہ تے رحم پیا کرینا۔ او توں اونوں نئیں روندا جیندے ویدھیاں بھیݨ دے بھرا، بھرا دے ویدھیاں بھیݨ مری وے تے اکھیں بند کر کے کھلا آہدا ہے، ہتھ ٻدھے ہوئے نے، کیویں چھڑاواں؟ رڄ رنیاں سئیں نانکی نگری چھڑے۔ بس، امتحان نہ لیݨا ہے نہ ݙیݨا ہے۔ جتنی زندگی آوی، جݙاں دھی دا جہاز جوڑیں سوچیں، جݙاں زیور بݨاویں سوچیں، جݙاں زیور نہ ݙے سڳیں سوچیں، جݙاں داج نہ ݙے سڳیں سوچیں۔ ݙاڈھا امیر ہوویں تے داج ݙے سڳیں وت سوچیں، جے راہ اچ لٹی ونڄیں دھی جیسی کیویں؟ اللہ دا ناں اے، جݙاں دھی نوں زیور ݙیویں، سوچ کے ݙیویں، آکھیں ٻچڑا اے مال نہیں، کفن اے۔ او متاں میں نہ ہوواں، بھرا چنڳا نہ ڄاݨے، نہ ویلا اخیری ہووے، ایہو کناں دا زیور ݙیویں، دوائی مل ویسی آ، کفن ای مل۔ دھیاں توں پچھ لائے، ساورے ویڑے رس رس کے آندیاں، آہدیاں مینوں شوہر آہدا ہے، مینوں زیور ݙے۔ پیکے آہدن اساں تیری مدد کرینے آں، دھی دا زیور نہ لائے، اللہ نہ کرے پیو مر ونڄے، مر ویندی ہے، زیور نہیں ݙیندی۔ اڄاں بندیاں نوں سمجھ نہیں آئی، پتہ کیہو جئے دین دا توں مالک ہیں۔ ہک دھی اٹھی کے مجلس اچ آکھے، فلاݨے بندے دی دھی پیو دی جھولی اچ سر آئی تے پیو توں کفن پئی منگدی آئی۔ جھولی اچ مر ونڄے، پیو توں کفن نہیں منگدی۔ مردیاں باقی منہ در ݙٹھی رکھسی، مطمئن ہوندی ہے، جیݙا ای غریب ہے، کفن ݙیسی۔ اگر بابا نہ ہووے، وت پیکیاں در سنے ڳلیندی ہے، میݙے میت تے آوائے، جیݙے غریب ہو، مینوں کفن ݙیوائے۔ او متاں لوگ آکھن ایندے پیکے غریب آئن، اینوں کفن کہیں نہیں ݙتا۔ او میں کوئی پتھراں اچ پیا بݨنا، شام دے ٻاہروں قبر ہے۔ رت رو رو کے آہدا ٻیٹھا، قیدی توں کائی شے تاں لے ونڄیں ہا، نہ قبر لئی ہئی، نہ کفن منگیا ہئی۔ ہک ڳالھ کرینی، میں قاتل دے شہر اچ کلھی ہاں، مینوں ݙر لڳدا ہے۔ بخت آلا توں، توں تاں سوچیا ہی کدی نہیں برقع آیا کتھوں ہے۔ توں تاں سوچیا ہی کدی نہیں حویلیاں بݨیاں کتھوں ہن۔ کدی گھر ٻہہ کے کلیاں سوچیں، جئیں برقع ݙسیا ہئی او اڄاں منگدی پئی ہے، جئیں حویلی ݙسی ہئی انہاں دیاں ڈھہہ ڳئیاں۔ بس میں چھڑینداں، امتحان نہیں ݙے سڳدا۔ چھیکڑی ویݨ کرینداں۔ ساری زندگی ذکر کریندے رہسوں۔ چھیکڑی لفظ مصائب دا سݨ لے۔ میں مدینے ودا ریہاں، میری ہنج نہیں آئی۔ اٹھ دیہاڑے مدینے ریہاں، میں رو نہیں سڳیا، سچیندا وتیاں۔ کیوں ہنج نہیں آندی؟ جݙاں مدینے چوں گݙی نکلݨ لڳی ہے تاں میں گھراں دے اوہلیاں چوں مڑ مڑ کے رسول دا روضہ ݙٹھا۔ وت میں اتنا رنیاں جو گݙیاں آلے پچھدے ہن، کیوں رونا ہے؟ میں آکھیا، میں لڳدا کجھ نہیں تے وت وت روضہ کھلا ویہناں۔ اللہ ڄاݨے بھیݨ بھرا ٹردیاں کیویں ویندے ہوسن۔ کیویں آہدا ہوسی حسین، کوئی ولی نہ ولی، میں کوئی نہیں ولݨا۔ مینوں ڳل نہیں بھلی۔ شام دے ٻاہروں قبر تے رت رو کے آہدا ٻیٹھا، نہ کفن ملیا ہئی، نہ مرضی نال قبر ملی ہئی۔ پیکیاں توں کے لئی وینی ہیں؟ آہدی، ایہو ہکا شے لے وینی ہاں، میں راضی تاں ہاں، بھاویں بے کفنی ہاں۔ کیویں راضی؟ آہدی، ہکو ارمان ہے سجاد، کڑیاں ہتھ اچ رہ ڳئیاں ہن، کھل ونڄن۔ قبر توں کوکا مار کے اٹھیا، آہدا، قبر دا در کھول، میں تیرے کٹھے دفن ہوواں۔ بھیݨ تینوں کائی شے نہیں ݙتی؟ رو کے آہدی ہے، ہکا دعا چا کر، میں تاں اتھے راضی ہاں۔ کیڑھی دعا؟ رو رو کے آہدی ہے، آکھ ہائے میری قبر اچ قید رہݨ آلی بھیݨ۔ 120 چوں 12 بیبیاں۔ شام دے ٻاہروں قافلہ ٹریا۔ ہک زمیندار پاݨی لائی کھڑا ہے، ترائے محمل آندے ݙٹھے۔ کوکا مار کے رنا، آہدا، اللہ بے وارث ہی ولے ویندن، کݙاہیں سݨساں 18 بھراواں دی بے وارث بھیݨ وطن ول ڳئی۔ محمل ٻلھا، پہلا بندہ سال بعد ݙٹھا ہے جیڑھا مینوں میرے معیار تے ودا روندا۔ نیڑے آ کھلے، رت کھلا روندا ہے۔ بندہ محمل ݙٹھے نی، جیڑھا ٻنے تے ویݨ کیتا ہئی، محملاں دے نیڑے کر، زمین در ویکھ کے آہدے، توں آہنا نیڑے آواں، میں تاں محمل ویکھݨے ہی نہیں۔ سید آہدا، کیوں نہیں ویکھݨے؟ آہدا، راتی سمنا بغیر سر دے ہک لاش اٹھدی ہے، جیڑھا مینوں جگا کے آہدے، جیڑھے عیدوں محمل آون نہ ویکھیں، متاں میری بھیݨ تے برقع کوئی نہ ہووے۔ او متاں آہدی آہدی ہووے وے بھرا میں ولی۔ کربلا دی نگری، چھیکڑی میں 12 بیبیاں وارو واری قبر تے رنیاں۔ 11 ہک ٻئی نوں ݙٹھا تے 12ویں نظر نہ آئی۔ اس ویلے مسافرۂ شام پچھدی، اماں فضہ، کوئی خبر ہووی میرے حسن دی بیوہ کدے ڳئی؟ اٹھی کے ویکھن تاں 9 میلاں چ جا جا تے ٻاہندی ودی ہے۔ آہدی ہے، ہر کوئی ہک جا دفن ہے، قاسم تینوں کتھے کتھے ڳولاں؟ او میرا 9 میلاں چ کھڑی ڳیا ٻچڑا۔ ہر ماء ہکے جا تے پئی روندی ہے، میرا گھوڑیاں دے سنباں تلے پامال۔